بابا صفا ماسي نوران استريان کي تپيو پيو اچي. او ڀلا ڪرائيندي ڪپڙا پنهنجا استري. نه بابا نه مون کي پنهنجا ڪپڙا ساڙائڻا ٿورئي آهن. او بابا. اڙي بس ڇوڙا ٿڪ ٿي پيء کان چار قدم اڳتي ٿو وڃي. بابا او اڙي مان سمجهي ويس سمجهي ويس ڪهڙو مال ٿو گهمائين. بابا اڙي چريا ڪيڏو شوق ٿي نئين ماء جو پر تون پرواهه نه ڪر مان تنهنجو اهو شوق به پورو ڪندس ها ها تون پرواهه نه ڪر مان هن ويچاريء سان شادي ڪرڻ لاء تيار آهيان. بابا بس سمجهي ويس. ڇا چاچا ڇا پورو ڪيندين؟ چاچا نه چئو چري، چور چئو چور. چي تنهنجو دل چورايو آهي دل. لڳي ٿو اڄ بابا جي سوڪ ماني ٿيندي ئي ٿيندي. اڙي مکڻ ماني نه، مکڻ ماني ڏڌ چاڻي ۽ امڙ سياڻي. بابا اڄ ئي ته اسان جي ماء سياڻي ٿي ٿي آ. ڇا مطلب؟ مطلب تون پاڻ ڏس. اڙي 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 ڇڏ اڙي شريل جي ماء مان مذاق پيو ڪيان مذاق پيو ڪيان ٿي. امان نه نه بابا مذاق نه. هي الائي ڪيترا چڪر ڳوٺ جي ماين سان ائين ڪيو اٿئي. مان چوانء ٿي جڏهن ٻه منٽ ويهه ته چيو مان ڪم آ ضروري هيڏي وڃان ٿو هيڏي وڃان ٿو باقي رنن ڏي ٽئين. ڇڏ چوري نه ڪر. ڇا آهي مائي؟ صاحب مون کي بچاء هيء مائي مان کي ماري ڇڏندئي مان کي بچاء مان هٿ ٿو ٻڌائي. هن ويچاري کي ڇو ٿي مارين؟ مان چوانء ٿي چپ ڪيو متان ڏينهن جا تارا توهان کي به نه ڏيکاريائين. ڇو ٿي ماري مائي. صاحب مائي فل ايڪشن ۾ ٿي ڇو ٿو پنهنجي استري خراب ڪرائين هل ته هلون. سپاهي سريلا ڪجهه شرم ڪر قانون جي سامهون قتل ٿو ٿئي اسان بيٺا ڏسون. صاحب مائي جي اکين ۾ شعلا ٿو ٻري ڪٿي اسان نه سڙي نه مرون. مائي تون هن ويچاري کي مار نه جيڪا به تنهنجي شڪايت آهي نه اسان کي ٻڌاء. صاحب شادي ڪيل اٿي. ٻه ٻه شاديون آهن ٻه ٻه. پوء مان توکان ڇا پڇندو پوء توکي ڪهڙي خبر. امان هاڻ ڇڏ کڻي ڪجهه گهر جي لاء به بچاء. صاحب هاڻ توهان به وڃو ٻيو ڪو گهر ڏسو وڃي. ها ڇڏي کڻي. اچ سپاهي ستلي. اچ امان. اڙي مان کي به ته کڻي هلو. هن کي کڻي هل. وڏيون پڳان ٻڌايون ٿي. مان ڪاٿي ويان. تون هاڻي هل اچ. پٽ هل جان ڇڏائي. ٿڪ ٿي.